مولانا صاحب، مرچی دھرنا 8 روچ بیتا، او تئی چچو کہ استیں مطالبہ پورا کنگ بیتا، او چچو کہ ترا کہ استیں یقین دہانی کنگ بیتا کہ اے مطالبہ پورا باں دیما؟ بسم اللہ الرحمن الرحیم۔ تئی باز ما منتواراں کہ تو مارا موقع دا۔ مئے دھرنا مرچی دومی شپیں۔ الحمدللہ مئے عوام ءَ، مئے ماہیگیر ءُ مئے نوجواناں منی ہمت ءُ جرات ءِ گوما مئے دھرنا جاری ایں۔ اور صوبائی حکومت ءِ نااہلی ءُ نالائکی اے حد ءَ تک اتکا رستا کہ 9 روچ ءَ بعد مرچی سئے وزیر صاحبان اتکگاں۔ ءُ ہمے مطالبات کہ ما 30 ستمبر ءَ مکی مسیت ءِ دیما گوادر ءَ یک بلاہیں جلسہ عامے تہا ما پیش کتگاں، حکومت وقت ءَ را الٹیمیٹم بھی داتا کہ وقتانی تہا مئے مطالباتاں پورا بکنے، سنجیدہ بیتاں۔ بلے 45 روچ ءَ بعد صوبائی حکومت کہ نمائندہ وتی دیم داتگاں اور صوبائی نمائندہ ءِ گپاں چہ معلوم بی کہ آ بے بساں بی، بے اختیاراں بی، آیانی دستا ہچ نہ، اور ویژن بھی نہ، منصوبہ بھی نہ۔ صرف آ کرسیانی سرا نشتگاں، آیانی اختیاراتانی حوالے ءَ ما ہمے محسوس کناں کہ آ اختیارات آیا نہ۔ مولانا صاحب، تئی گوما دومی جست منی ایشیں کہ تئی لہتے مطالبات کہ استیں صوبائی حکومت گوما بیتگاں و لہتے کہ استیں وفاقی حکومت گوما بیتگاں۔ نی تئی ہیال چی ایں کہ اے مذاکرات ءَ چہ رند شمئے مذاکرات کہ بیتا، اے کامیاب بیتا یا ناکام بیتا و شمئے لوٹ کہ استیں کجام حد ءَ تک پورا کنگ بیتگاں؟ مئے مذاکرات مرچی چلتگاں، اے ناکام بیتگاں و ہمے بنیاد ءَ ناکام بیتگاں کہ ما عمل درآمد لوٹیں کہ مئے ہما کہ لوٹ، ہما کہ مرچی 9 روچ ما، مئے عوام ہزارانی تعداد ءَ ادا دھرنا دئیگا ایں۔ آ ہمے تمنا داراں کہ مئے چم وت ما بگندیں عمل درآمد بہ بی، خالی وعدہ کنگا کہ ما اے کنیں، ما اے کنیں، ما آ کنیں، کوشش کنگا ایں، دلچسپی مئے زیرگا ایں، خالی دعویاں چہ، صرف تمنایاں چہ، خواہشاں چہ مئے دھرنا ختم نہ بی۔ جب تک عمل درآمد ءَ ما چم وت مگندیں اور یہ محسوس مہ بی کہ مئے ہما مطالباتانی سرا عمل درآمد بیتا، و مئے دھرنا ختم کنگ ءِ فائدہ ءِ کہ سوال پیدا نہ بی۔ و ما وفاقی حکومت ءَ چہ متعلق اموراں یا صوبائی حکومت بی کہ بلوچستان ءَ بالکل اگنور بکن، نظر انداز بکن۔ ما سمجھاں کہ قومی چینلانی رویہ بلوچستان ءِ گوما انتہائی زیادتی ءِ سرا ایں، مجرمانہ کردار ایں قومی چینل ءِ، اور قومی چینلزاں وتی رویہ تبدیل کنگ لوٹی۔ اگاں وتی رویہ تبدیل نہ کناں اور بلوچستان ءَ نظر انداز کناں، گڑا اشاں اے سجہیں قومی چینلزاں وتی بلوچستان ءِ تہا موجود دفتراں بایدیں تالا بجناں۔ مولانا صاحب، تئی گوما سیمی جست مئے ایش ایں کہ تئی کہ پارٹی جماعت اسلامی ایں، ایشی ءَ گوشتگ کہ یعنی ما پوریں صوبہ ءِ توکا باقاعدہ ما ہڑتال کنیں، ایشی ءَ دھمکی دیگ بیتگا۔ تئی حالت ءَ کہ استیں، اے حالات فی الحال کجا نیمگا روگا ایں؟ شما صوبہ پوریں ہڑتال کنے یا نہ کنے؟ ما انشاءاللہ مئے حکمت عملی آ کہ مئے دھرنا چلگا ایں، اگاں حکومتی نااہلی، صوبائی حکومت نااہلی انچو چلی، اور پوریں بلوچستان ءَ بلکہ پوریں ملک ءِ تہا مئے احتجاج دائرہ ءَ وتی وسیع کنیں۔ اور اے دھرنا ءَ پد بھی انشاءاللہ مئے سرگرمی، مئے محنت، تحریک ختم نہ بی۔ و انشاءاللہ ما بلوچستان ءِ ہر شہر ءُ ہر دمگ ءَ، ہر دیہات ءُ کوچگ ءَ ما وتی تحریک ءَ، بلوچستان کو حق دو تحریک ءَ انشاءاللہ چلائینیں۔ اور ایشی ذریعہ ما سمجھیں کہ بلوچستان حکومت ناکام ایں، نااہل ایں، بلوچستان اسمبلی ءِ تہا چاہے اپوزیشن ءَ چہ تعلق داروک باں یا حکومت ءَ چہ تعلق داروک باں، ممبران ءَ آ وژنری نہ آں، آ انتکا کار ءِ صلاحیت نہ۔ ما انشاءاللہ اے تحریک ءَ دیما بریں، عوام ءِ مسائلاں بھی حل کنگ ءِ یک پریشر گروپ ءِ صورت ءَ انشاءاللہ وتی مطالبات ءَ و عوام الناس ءِ نمائندگی انشاءاللہ ما بلوچستان ءِ ہر شہر و دمگ ءَ انشاءاللہ کنیں۔ مولانا صاحب، دھرنا مرچی 9 روچ پورا ایں۔ تئی ہیالا کہ ہمے کہ تئی حمایت ایں، تئی مردماں، اشانی جوش و جذبہ کمتر بیتا، گیشتر بیتا، یا مردمانی ریسپانس چون ایں تئی نیمگا چہ؟ الحمدللہ، اے اللہ ءِ فضل ءُ احسان ایں کہ ہر روچ گوزان ایں، مئے حمایتی یا ممبرز یا مئے کارکنان، مئے عوام، ماہیگیر، نوجوانانی جذبہ ءِ تہا اضافہ بیگا۔ ہر روچ آیانی جذبہ ءِ توکا اضافہ بیگا ایں اور تو بھی محسوس کنے، گندے، چارگا ئے۔ الحمدللہ مئے تعداد ءِ توکا اضافہ ایں، مئے جذبہ ءِ توکا اضافہ ایں۔ انشاءاللہ مئے نوجوان، مئے ماہیگیر، مئے عوام پرعزم ایں و انشاءاللہ ما یقین ایں کہ انشاءاللہ وتی نوجوانانی اے محنت ءَ، اے پرعزمی ءَ اور جذبہ ءَ گوں انشاءاللہ مئے دھرنا انشاءاللہ کامیاب بی اور ما وتی مطالباتاں حکومت ءَ چہ منوائینیں بی۔ مولانا صاحب، گوادر توکا کہ ایدگہ سیاسی پارٹی ہستاں، اشانی ریسپانس چی بیتا؟ اشانی مرکزی لیڈرشپ نیمگا چیں یا اشانی جندے ہمدے کہ رہنما اشانی نیمگا چیں حمایتی چیزے بیتا، کسے اتکا تئی دھرنا ءِ سرا؟ سیاسی جماعت بھی حمایت، لہتیں اوپن طریقہ حمایت کنگ ءَ، لہتیں در پردہ حمایت کنگ ءَ۔ مخالفت ءِ سوال پیدا نہ بی کہ عوامی تحریک ءِ عوامی ایشوز آں۔ اگر یک سیاسی جماعت مئے تحریک ءِ مخالفت کن، آئی ءَ گڑا آئی ءَ را عوام ءِ گوما مقابلہ کنگی ایں، آئی ءَ نوجوان ءِ گوما مقابلہ کنگی ایں اور عوام اور نوجوان آئی ءَ وت جواب دیں۔ اور سیاسی جماعت مولانا صاحب، انچو گوشگ بی کہ گوادر یک انٹرنیشنل شہرے و ایشی توکا کہ دھرنا چلگا ایں، اے برزا یک خرابیں میسجے روگا ایں۔ تو اے بابت ءَ چی گوشگ لوٹے؟ خرابیں میسج اے، مردمانا احتجاج دارگ ءِ یک منصوبہ اے کہ تاکہ مردم مسے ما ہرچ ادا کرپشن ءَ کنیں، ما نااہلی ءَ کنیں، ظلم و زیادتی ءَ کنیں، گڑا ہمے آڑ ءَ کہ انٹرنیشنل شہر ءَ ادا سرگرمی ہستیں، اے غلط رنگ دئیگ باں، یک بہانہ اے۔ اگر اے حساسیت گوادر ءَ ہستیں اور اے مئے ادارہ یا مارا اے گپا، مئے انتظامیہ، مئے حکومت ءِ حوالے ءَ ہستیں، آئی احساس ہستیں کہ انٹرنیشنل شہر ءَ ادا احتجاج مہ باں، گڑا آئی ءَ عوام الناس ءِ بنیادی مسائل ءِ سرا گیشتر توجہ دئیگ لوٹی، تاکہ عوام ءِ وقتے کہ مسائل حل باں، عوام روڈا نہ، عوام احتجاج نہ کن۔ گڑا حساسیت ءِ احساس عوام ءِ زیادہ حکومت ءِ ذمہ داری ایں کہ گوادر ءِ حساسیت ءِ لحاظ بکن، ہنگامی و جنگی بنیاد ءَ مردمانی مسائلاناں حل بکن۔ اگر حکومت نااہلی کن، عوام ءَ را بے حیال کن، عوام ءِ مسائل حل نہ کن، تو اس کا ایشی ءِ سجیں ظلم و زیادتی ءِ نتیجہ ہمے بی کہ قوم احتجاج کناں، قوم اسے روڈا در کن یا قوم ءِ آئینی و جمہوری حق ایں، اور وتی آئینی و جمہوری حق ءَ استعمال کناں۔ مولانا صاحب، تئی کہ دھرنا چلگا ایں، ایشی توکا تئی ہیالا اردو الیکٹرانک میڈیا ءِ کردار چی ایں، تو آئی حساب چے حساب ءَ گندے؟ کہ مئے اردو الیکٹرانک میڈیا ءِ قومی چینلزانی کردار انتہائی تشویشناک ایں، مجرمانہ ایں اور اے بلوچستان دشمنی ما استعمال کناں کہ اے بلوچستان اور بلوچ دشمنی سرا ایں۔ آ پنجاب ءَ اگاں یک چلگا ایں، انی دیر نہ ایں۔ گوجرانوالہ ءِ کمشنر ہستیں کچک بازیاب بیتا، اے بریکنگ نیوز چلی۔ لاہور ءَ سے دودھ کی دکان میں بلی آ گئی، بریکنگ نیوز ہے۔ شعیب ملک کے باتھ روم کا ٹائل لگ گئے، یہ بریکنگ نیوز ہے۔ اور کراچی کے چڑیا گھر کا کتا مر گیا، یہ گدھا مر گیا، یہ بریکنگ نیوز ہے۔ باقی بلوچستان ءَ اگاں مردم ہزارانی تعداد ءَ موجود ایں، ادا انسان مراں، ایشی بریکنگ نیوز نہ ایں۔ مطلب، آئی ترجیحات ءِ مسئلہ ایں، آئی ہدایات دئیگ بی کہ بلوچستان ءَ بالکل اگنور بکن، نظر انداز بکن۔ ما سمجھاں کہ قومی چینلانی رویہ بلوچستان ءِ گوما انتہائی زیادتی ءِ سرا ایں، مجرمانہ کردار ایں قومی چینل ءِ، اور قومی چینلزاں وتی رویہ تبدیل کنگ لوٹی۔ اگاں وتی رویہ تبدیل نہ کناں اور بلوچستان ءِ عوام ءِ گوما مقابلہ کنگی ایں، آئی نوجوان ءِ گوما مقابلہ کنگی ایں اور عوام اور نوجوان آئی ءَ وت جواب دیں۔ اور سیاسی جماعتاں چہ بھی مختلف ذمہ داران مئے دھرنے اتکیں، یکجہتی کتگ، اعلان کتگ۔ ہرچی نہ اتکا بھی آیانی کارکنان، آیانی حامیان، آئی ذمہ داران بھی مئے تائید کنگا، مئے ہمراہ آں، مئے گوما تعاون کناں، مئے دھرنا توکا، پروگرامات توکا شریک آں۔ مطالباتانی سرا عمل درآمد بیتا و مئے دھرنا ختم کنگ و فائدہ ءِ سوال پیدا نہ بی۔ و ما وفاقی حکومت ءَ چہ متعلق اموراں یا صوبائی حکومت ءَ چہ متعلق اموراں، ظاہر ہے وفاقی متعلق آ بھی صوبائی حکومت ءِ کار ایں۔ اگر یک چیزے وفاقی حکومت ءِ دسترس ایں یا آئی ءِ اختیار توکا کئے، گڑا ما ڈائریکٹ عوام و وفاق ءَ رابطہ کت نہ کن، آ بھی صوبائی حکومت ءِ تھرو ہی کنت۔ آئی ءِ ذمہ دار بھی صوبائی حکومت ایں کہ وفاقی ادارہ آناں رابطہ کنگ و نندارینگ و آناں قائل کنگ، آناں سمجھارینگ، قانون سازی ضرورت ایں، قانون سازی یا دگہ چیزے ضرورت ایں، آ اشی ءَ تام بکن، اے بھی صوبائی حکومت ءِ ذمہ داریانی توکا کئیت۔ تو مئے مطالبات ہمیش اَں، ما جواب دہ صوبائی حکومت ایں و انشاءاللہ مئے احتجاج جاری۔ مولانا صاحب، منی آخری جست گوں تو اشیں کہ ہرچی کہ تئی پدریچ ایں، تئی نسل ایں، تو آہانا چی پیغام دیگ لوٹ ئے چہ وتی نیمگا چہ؟ ما وتی پوریں اہل بلوچستان ءِ عوام ءَ، نوجواناں اے پیغام دیاں کہ غلامی بس ایں۔ میر و سردار و نوابانی غلامی بھی شر، یا اسٹیبلشمنٹ ءِ غلامی بھی شر، یا فوج و جرنیلانی غلامی بھی شر۔ اے ظالمیں نظام ءِ خلاف بیا ما تو پرامن جمہوری انداز ءَ جدوجہد کنیں اور اے ظالمانی خلاف بلوچستان ءِ چوک و چوراہانی سرا بغاوت کنیں، سیاسی مزاحمت کنیں و یک جاگہ بئیں، اے ظالمانی مقابلہ کنیں۔ اور اے ظالم مختلف پارٹیانی توکا موجود اَں، مختلف ادارہانی توکا موجود اَں اور مختلف آیاں پردہانی توکا استیں وتارا چھپائینتا۔ اور اے ظالمانی ٹولی یکین ایں، کدی اے پارٹی و کدی اے پارٹی و کدی آ جھنڈا و کدی اے جھنڈا۔ اشانی جھنڈا تبدیل باں، پارٹی تبدیل باں، بلے اشانی کردار تبدیل نہ باں۔ اشانی چہرہ ءَ پوریں بلوچستان استیں واقف ایں۔ منی عوام ءَ اور نوجواناں گوں ہمے درخواست ایں کہ بیا ما شما یک جاگہ بئیں، اے ظالمانی خلاف استیں سیاسی جہاد کنیں، سیاسی مزاحمت کنیں، پرامن جمہوری انداز ءَ وتی بنکی حقوقانی خاطرا وتی جان، وتی مال، وتی وقت ءِ قربانی دئیں اور بلوچستان ءَ ظالماں چہ رکھینیں۔ منت واراں واجہ گدروشہ پوائنٹر وہدی گوست۔ بہت شکریہ تئی بھی، جزاک اللہ۔